نکا۔ جی، میں اونکوں سݙی آنداں۔ توں نکا پکڑݨ ڳئیں تے پچھوں فرمیشاں آ ڳئے۔ ٹھیک بات۔ کاغذ تے لکھ پٹے نے، جیویں ایندے ماسڑ دا اونویں ہووے، جیویں ایندے پھپھڑ دا اونویں ہووے۔ میں اپݨا لکھ پٹے، میں نواں ڈیزائن چلدا پئے، ݙیکھو، ٹھیک ہے؟ یار، توں تاں ڳالھا کمی متھے لڳی۔ بھیا، توں تاں گھر آوݨ ونڄݨ والا ہاویں، جئیں جئیں فرمیش کیتی ہے، سر تے ہتھ ویندا رکھیا، بوا ایویں ٹھیک ہے؟ طالب حسین، محسوس نہ کرو، گھر آوݨ ونڄݨ والا تاں ہک ہک کوں نہ سݙاں، ݙیڈھی جو ٹپا تے ݙکھالاں چا۔ ٹوری نکا۔ نکا ٹوریم کو بے محابو۔ کیوں؟ اے تساں مرو 10، 10 روپے سارے ݙے ڳیو، جیڑھیاں میکوں ݙیڈھی اچ ملین۔ ہک ہک ڄݨی ترے ترے دفعہ ݙے ڳئی ہے۔ ڳالھ سݨو بھیا۔ جی، جی۔ موقع تاں میں تیرے کھلی دل نال کریساں۔ ٹھیک ہے۔ میکوں نیت نال ݙساں، زنانی دے پیسے چوکھے تھے نی؟ طالب حسینا، ہک لنگ میݙا روح تھئے کو زنانے دے پیسے آکھاں، ولا کھلے دے ݙر کنے چپ کر۔ ڳالھ سݨ بھیا، نکا میݙا تھی ڳئے مسلمان۔ ٹھیک ہے۔ میݙی دل آہدی ہے تیکوں موکھ اچ بھاڳ ݙیواں جو لانبھاݨے۔ مار کھوڑ۔ توں اتھے ٻاہروں کھڑ۔ کیوں؟ توں ہوں ویلے وی ماں جلے ڳنڈھی کھولی۔ جے موکھے گھنݨ دی تاں ولا دیر نہ پئی تھیوے، جیلے میں آواں ڳنڈھی کھولی ٻیٹھا ہوں۔ اوئے، او دیر تھیندی ہے۔ کھول، کھول، کیا کھلے نہیں؟ کھولے میں تیرا گابا۔ چھوٹا بھلو۔ جی ہاں۔ خدا دا خوف کر، وو میاں میݙی ڳاں سواڑی ہے، کھیر پلاوݨ والی دا ترس کر۔ طالب حسین جا کمی تھی کہ میں وݙا حیا کر ڳیا تہاݙا۔ تے ہک لنگ روح تھئے جیڑھی ہینوں کھیر پلائی کھڑی، ہیں کوئی نہ چھوڑا۔ گھر دے ݙا دا کائنی، جیڑھی کھیر پلائی کھڑی ہے، توں ہوں کوں نہیں وی چھوڑیندا۔ ادا موکھ اچ پڑے نو مزورے تے دبے ہوندے۔ بٹھا گھن۔ مزہ۔ ٹیاں گھن ڄلو تے پالو تے میں ڄاݨاں تے تہاݙی وستی ڄاݨے۔ اے جیڑھی بلا گھن ونڄو تے یکی تمن کھا۔ اے نصیب اپݨا اپݨا ہوندے، دولتی وچ ٻیٹھن، ایہو کوئی سوچے تھن، طالب کنے شت کتی وݙی ہے۔ چا کیوں وستی دے کتے بھونکدے ودن، تیݙی اکھ نی پٹیندی، پتہ کیا ہی فلم لیندی رہ ڳئی۔ طالب حسین، میں تہاݙے تے ناراض ہاں۔ کیوں؟ رات ہݨ کھیر دا ٹکر میݙا ادھا پی ڳئی۔ میکوں نویں نویں آئی، میں کہ متاں یکا نہ پی سڳے، پہلے ادھا لیوائیں۔ او خوراک ایویں لڳ کے ݙتو ہے، میں سمدی پیاں بھونکو آپ۔ اتھاں پیکے دا گھر وی ملݨ آئی، کتی آئی، بھونکݨ کیتے آئی ودی آئی۔ بھونکݨ تے توں طالب حسین، ہر بیگانہ بندہ تاں آپ گھر گھن آندو۔ چور کوں بھونک۔ رات رڑدی رہ ڳیا ہیں جے کمبخت، بھونک تے نہیں روچ۔ چندروکی رات ہی اپݨے پچھاویں کوں ٹھلی ودی آویں۔ نہ ویسی چور ہا منجھلا ٻدھے دا آیا وستی دی آدھے لچ کھڑا۔ جے ٻک دیام تو ٻالے منجھلا لہیندا۔ وہ لائے پووے آ منجھلا، چور پکڑیج پووے، تیرے چک گھتݨ دی زیادہ لا پووے آ۔ ایں واسطے میں کہیں کوں ٻکدی نہیں، میں جیں کوں چک لڳا کھڑا ہووے، سویرے کٹیندی میں آں۔ خیر ہوی رات۔ جی۔ ٻاہے تے زبان نال وضو پئی کریندی آں۔ ساݙے یوبھن دے ڄہاڑے ہن، طالب حسین، میں کتی نہیں پئی آں۔ میکوں پتہ ہے تیݙی برادری رات کندھی دے نلے آن رکھے ہن۔ ہݨ میکوں چا ٻدھ گھر طالب حسین، جے پھل چنڳے گھنݨے نی، ستھرا کتا ڳول تے گھر پوا۔ ٻیا ٹنڈو ٹوپݨ کوں چھوٹے کوں تاں گھر گھیل آندی ہے۔ انہیں دا کم ہی نہیں۔ کتھوں ڳولوں اے تیݙا کتا؟ ایک طالب حسین۔